Donc d'abord غادي نشوفوا واحد l'exercice d'application. Donc exercice d'application. المهم هنا في l'exercice d'application تيقول لك donner. Donc donner le bilan des forces ou des actions mécaniques exercées sur, par exemple, sur par exemple le corps S par exemple. غادي نديرو هداك ليكزامبل ها هو مثلا عندي لو كور اس ها هو عندي par exemple عندي واحد par exemple عندي واحد لا طابل. Donc par exemple هادي لا طابل هذا قلنا هو لو كور اس. هذا هو لو فيل وهذا الحامل اللي هو support. Donc le support نقدروا ajouter par exemple مغناطيس. المهم هذا كله ce sont des énoncés تاع l'exercice. Donc هذا l'énoncé تاع l'exercice. Donc هذا les mots. Donc هذا c'est un exercice d'application تقدروا تخدموا عليه. Donc d'abord غادي نديرو la correction de cet exercice. Donc اول حاجه تنديرو قبل ما نبداو l'exercice تنديرو هاد لي زيتاب. اول حاجه قبل ما تبدا l'exercice تقول المجموعه المدروسه ولا لو سيستيم étudié. Donc شنو هو لو سيستيم étudié؟ Donc le système étudié شنو هو؟ Donc شنو هو le système étudié؟ c'est le corps S. Donc هذا هو le système étudié. Donc ملي تيقول لك donner le bilan des actions exercées sur le corps S. Donc le corps S هو le système étudié. C'est bon. Donc la question soit تلقاو donner le bilan des actions ou تلقاو inventer ou donner l'inventaire concernant les actions exercées, les actions mécaniques exercées sur le corps S. Donc أول étape قلنا donc هذه étape 1. Donc la deuxième étape هي اش؟ هي تنقولوا اشنا هما les actions à distance en contact. تنقولوا les actions en contact. Donc اشنا هما les actions en contact. Donc les actions en contact خاصني نديفينيهم باش نقول. دونك les actions en contact اول حاجه شنو تنقولوا اشنا هما الاجسام اللي تاثروا مباشره ولا الاجسام اللي متلامسه مع لو كور اس. دونك اشنا هما الاجسام اللي متلامسه مع لو كور اس؟ عندي اول حاجه عندي لو فيل. دونك عندي لو فيل وهاد l'action اللي هي exercée par le fil pardon sur le corps S هادي تكون. دونك عندي لي زاكسيون اون كونتاكت. اول حاجه باش نجبد هذوك لي زاكسيون اون كونتاكت تنقول اشنا هما الاجسام اللي متلامسه مع لو كور اس. دونك اشنا هما الاجسام اللي متلامسه مع لو كور اس؟ عندي لو فيل. دونك عندي اول حاجه لو فيل. دونك هاد لو فيل تي اكزercer واحد لا فورس واحد لاكسيون اللي هي اون كونتاكت افيك لو كور اس. وهاد لاكسيون كيديرها هي اون كونتاكت وفين متلاقين في دون ان بوين، يعني متلاقين في واحد النقطه. دونك هنايا تنقولوا لوكاليزي. هو اون كونتاكت مي اي لوكاليزي. دونك اكسيون اللي اون كونتاكت اي
localisé. C'est bon. شنو عندي مازال اخر عندي لا طابل دونك اجسام اللي متلامسه مع لو كور اس عندي لو فيل وعندي لا طابل دونك لا طابل حتى هي سي اون اكسيون اون كونتاكت مي الي ريبارتي علاش حيت هي متلامسه مع لو كور اس دون اون سورفاس يعني متلامسين في واحد المساحه دونك الي ريبارتي دونك عندي لو فيل تيزير واحد لاكسيون كونتاكت كي لوكاليزي و لا طابل هي ريبارتي تدير واحد لا فورس اللي هي واحد لاكسيون اللي هي اون كونتاكت اي ريبارتي علاش حيت هاد لا طابل elle est en contact avec le corps S dans une surface mais le fil il est en contact avec le corps S dans un point. C'est bon. Donc tenina l'étape numéro 2. Donc on passe maintenant on passe maintenant à l'étape numéro 3. Donc l'étape numéro 3, on met les actions à distance. Quand je dis les actions à distance. Donc اش هما les actions à distance. Donc les actions à distance قلنا تنطرحوا واحد السؤال تنقولوا اش هما الاجسام اللي متلامسين عن بعد مع هاد لو كور اس. دونك الاجسام اللي متلامسين عن بعد مع هاد لو كور اس هو كاين عندي ليمون يعني تيأثر عن بعد على لو كور اس هذا ديجا شفناه في لو كور وكاين عندي لا طاب كاين عندي لو بوا قلنا ديما لو بوان تاع لو كور اس دونك لو بوا du corps S. C'est bon. Donc on a déterminé cette question. Il y a donné le bilan des actions mécaniques exercées sur le corps S. On a dit باش نديرو هادي اول حاجه تندير لا بروميير ايتاب هي لو سيستيم ايتودي ضروري تعرفوا شنو هو لو سيستيم ايتودي يعني مجموعه من الدروس شنو هي هادي اول حاجه. La deuxième étape les actions en contact et la troisième étape les actions à distance.